салом алейкум бародарои азиз, гап мезанем дар бораи беадабию ахмақии ҷавонои тоҷик дар дохили шабакаи Бига Лайф ва имо дар навори амирӯза. Илтимос видеоро падилитса кунен ва дар ҳамин гапҳои ман агар ягон гап дошта бошед, гуфтуи гапҳо ягон саволе дошта бошед дар комментария нависонед. Ман фикри ҳар яктаи шуморо мехонам ҳатман. як ҷавони тоҷики худмон дар шабакаи WhatsApp ман як видеоро равон карда, запис экран кардагай прамои эфири 3-4 ахмақе ки дар дохили Бига Лайф я дигаришоно приказ додесиян девола қаб почата бардор ихели овозбирор гуфтам як фаҳши ошкоро, як зинои рӯи рост. ва фикрам ки бисёриётон дидагин ҳамин видеоро аллакай дар YouTube ам партофтиян шавуда. бо ахмақое ҳаста ки ҳамин хели ахмақи я ахмақи дигара мегиранд дар интернет мепартоян. ихели ахмақоро ам ҳастам бо вай шарманда кардестай миллати тоҷика дар прамои эфир бо я ахмақи дигаш мегира ва я запис экран мекуна дар YouTube мепарто. нодидаое ки мисол Бига Лайф истифода намебарам бо ваёш дар YouTube и видеоро мебинам бо ваёш мегиранд гуфтуи гапо бо дар дига ҷо мепартоян. ҳамин хел шарманда карден шумо миллати тоҷика, обрӯи миллати тоҷика резонден. ҳе ахмақе ки дар даруни ҳамин шабакаи Бига Лайф ҳамин хели приказо иним хели ахмақи و اینیم خیلی پراموی فیلای بی‌معنیگی زینای روی راست تشکیل کردگی تو تا نداری و چه نداری. من حیرانم همینا را پدر و مادرشون در کدام قبرستان باشن نگاه نمیکنن، صغیرای حرامی شونن نگاه نمیکنن. آخه آبروی ملت تاجیک رزاندن با یک احمق ترین یک شبکه دیگه ایما برآمده. در اوجا همی یک بچه یک جوان تاجیک اومد همینجا در کافه من شش تا در همین قرطبخانه من شش گفت که اکا اسماعیل جبیا چی نشانته. ما مقصد تلفن شبرو ورد پراموی افیری همون ایمو را نشان داد. توبه کردم خدا در اوجا یک گپا رفته است. یک گپا میگن عقل آدم در راست نمیبیو. او چیزایی که ویا در او پراموی افیرشان میگن در اروپا او کارو، در امریکا او کارو رو نمیکنن، در یگام گوشه روی دنیا او کارو رو انجام نمیتیه. یگام احمق просто من حیرانم. میدونید چی؟ همین مسئولین انسان شخصایی که مسئولن با ترتیب میدرونن، با تنظیم میدرونن داخل شبکه‌های اجتماعی را، چی به همینا را نمیبینین؟ چی به همینا را با تنظیم نمیدرونن، نمیوین جزاشون نمیتین یا این گوشاشون تاوتین یا برین 15 سوتکایی پس پنجره کنن یا نصیحت کنن 4-5 تشه فهمونن دیگاش درس عبرت شوشونه دیگاش همی راه گردن. باور کنن آبروی ملت تاجیک خودمونه یا پول کردن در درن اینترنت. همی احمق آخی آبروی زنی تاجیک رزوندن. تاجیکی گپ زده سیان در اوجا با در پایان 3-4 نه یک گروپ احمقای دیگهش در پایان با آقای را پدرکک زده سیانو پوله که بخی من نمیدونم دعا کنه مردم پروستا میدونی علم من در چی میکنن. علم در همین میکنه که اینا پریمیر داده سیان در نسل آینده. ما در همه جا میگیم جوانان آینده ملتن. آخه اینا آینده ملت ما را جزیر میکنن. اینا آینده ملت نه، اینا شرمنده های ملت شدگن. اینمی احمقایی که بیگا لایف ایما و اینمی بی‌ادبی ویدیوهای فحش فاحشه میکنن. اینا را باید با ترتیب درآورد. یا بار همین خیلی آدمایی که بی‌طرفی میکنن در کارهای همینا هم فکر کنن که در همون 2 روز پس در جای اوای دختر شما شتگی باشه و همین عمل انجام داشته باشه، شما چیکار میکنین؟ یا بچه شما ششتگی باشه، شما با وقت چیکار میکنین؟ وقت دیر میشه. علاج واقعا پیش از وقوع میگم، پیش رای اینا را باید همین روز گرفت. آینده جوانا اینا را دیده اینا پیروی هم اینا نشوند. انا اینش بزیبای. من یک چیز حیرانم در پروساینی می یک گپی کم ترک نیتا زنیم کمو در همین ویدیومون یا در پراموی افیرمون 10 جا زنگ میزنن، ما را نصیحت میکنن و گوش توک میکنن. ای گپ نگوی، خیلی نکی، خیلی رفتار نکی. گفته ما را 10 کس پیدا میشه پند و نصیحت میکنن. همینا را چی به یک کس پیرات نمیکنه؟ همون برا گفتی و گپا فهمونشونه. آخه همینا را پیرات کنه فهمونه. اینا هم آخه اساساندی خیگرم شرمنده کرده سیان ملت تاجیکی ما را. یک نقطه بس هست میگن اگر شعور است ورنه چو چراغ پیشی کور است.
من 7 минут гап задам. 7 минут гап задагим агар фоида карда боша ягон титона сарфарозум. илтимос фикрои хитона дар комментарияи ҳами видео нависонен. бародарои азиз, кадом нафарое ки ҳиҷома гирифтанен, рақамҳои мо дар рӯи экран мебурад. ҳиҷомаи мо дар шаҳри Санкт Петербург, метро Приморский қарор дорад. нархиш 2000 рубл. фитобочка, массаҷ, ҳиҷома, банкаи ҳиҷома ҳамаш дар дохили ҳами 2000 рубл дохил мешавад.